محمد شہریال۔ اڄ اداس اداس ٻیٹھے، سویرے سویرے پاپا شاپا کائنی ملیا۔ عیشا شہزادی، اے کھلی کھلی کرے ݙو ݙندیاں آلی۔ شہریال بائے بائے کر۔ ہاں، welcome to. اچھا، ولا۔ شہرو ہلا اݙدا کھڑے، ہلا، ہلا، اوئے، ہل اݙدی ودی اوئے۔ کبوتر ہن ماسڑ دے۔ ماسڑ دے کبوتر ݙکھاؤں تساں اڄ چوکھے ہن۔ ولا اڄ پوڑی دے اتے چڑھے مینوں۔ تے پوڑی دے اتے چڑھ کریندے ماسڑ دے تہاکوں ݙکھیندوں کبوتر تے مل دا سین۔ وے بسم اللہ صدقے تھے۔ اللہ سئیاں سویرے سویرے ماسڑ دا منہ ݙکھا ݙتے، اڄ کم ٹھیک چلے۔ ماسڑ ٻیا ڳل چھوڑ، اے ݙانگڑی کیوں چئی کھڑیں؟ کبوتر اݙیندا کھڑا سئیں۔ لوک جھنڈی نال اݙاوے، توں ݙانگڑی نال اݙیندا کھڑیں۔ کبوتر سدھے تھیندے نا ݙانگڑی نال۔ اچھا، ہاں۔ سݨیا اسے بندے سدھے تھیندے لیکن۔ آؤ، آؤ۔ ماسڑ دے کبوتر کھڑے لاہندے نہیں کھڑے ہن۔ اے لاہندے پئے نہیں۔ ہاں، تیری خیر، لال پٹیلا تے گلی شلی ساکوں ناں تاں کائنی آندا۔ برقعے پوش کلوری ہے۔ ماسڑ اڳے تاں ڈھڳ سارے ہن۔ ویچ چھوڑی۔ ہݨ ولا ایہے ہن بچے نا۔ ٻچے وغیرہ ہن۔ ماسڑ دی تے چھوٹی جئی ٹکڑی ہن بچی ہے کبوتریں دی۔ ݙٹھے وے سین کے جائے کبوتریں دا۔ اللہ سئیں ماسڑ میݙے کوں رنگ لاوے، انہاں کوں ودھاوے۔ آمین۔ رات دا اتھے سمدا رہندیں کیا؟ ہاں۔ اچھا، چوراں چکاراں دا ݙر ہے تیکوں، ہاں؟ نال ݙاݙے والی کہاڑی رکھی۔ شہریال سئیں ساݙے نال اڄ سویرے سویرے ݙوہیں منہ کناں تے دھوتا پیو پوڈر تے ویڈیو بݨاوݨ لڳے پیوں۔ شہری تیکوں کیجھا کبوتر پسند ہے؟ ہاں بھائی۔ کالا کبوتر پسند ہے؟ وہی میں صدقے تھیواں۔ اورے، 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 ویڈیو ݙیکھ بھلا۔ سویرے سویرے منہ دھوتے سے؟ ہاں۔ کون ہاں؟ منہ کنے دھوتا سے بغیر منہ دے سویرے سویرے کبوتریں دے آ ڳئے۔ سویرے سویرے اساں ویڈیو تے لڳ ڳئے سے کبوتریں تے، ہاں۔ منہ دھوتے ہوسی نا بھئی جانے؟ ہاں، ہاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سوہݨے۔ اورے شہری۔ واہ۔ پچھوں پڑولا شڑولا مل نال ہے، المختیار فلور مل۔ تے اوندی بیک سائیڈ توں اساں رہندوں۔ ڄل وے ہݨ چاہ پیوں اٹھی۔ واہ، منہ شاہ ہتھ دھو کرے نا ولا آپاں پیندوں چاہ۔ السلام علیکم دوستو، میں شاہ حسن، تساں ݙیکھدے پئے ہو سرائیکی چینل۔ ٹھیک ہے۔ تے میں سویرے سویرے منہ شوں کون دھوتا، ہݨ منہ شوں دھو کریں تے چاہ پیندوں، چاہ پی کریں تے ولا سدھا منڈی۔ منڈی ولا اڄ تہاکوں کیوں نہیں نویں ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ ٹھیک ہے۔ فائنلی جی ولا منہ ہتھ دھو گھدے سے۔ ولا ہݨ کنگھی ݙے کریں تے وال شال سیٹ کر کریں تے ولا نکلدوں منڈی واسطے۔ تے منڈی اڄ بس انشاءاللہ تہاکوں نویں ویڈیو چیک کرویسوں۔ ہݨ چاہ شاہ پی کریں تے نا، چاہ شاہ پی کریں تے ولا ویندے پیوں منڈی۔ منڈی وچ لا رستے وچوں مانے بھائی کوں سݙیندوں، مانا بھائی ساݙے نال ڄلسے۔ مانا بھائی ساݙے نال ڄلسے ولا انشاءاللہ تہاکوں چنڳی ویڈیو ݙکھیسوں اڄ۔ ماشاءاللہ پف شف تھی ڳئے، سین سرما نکل ڳئے تے ولا ہݨ چاہ پی کریں تے ویسوں منڈی۔ سویرے سویرے دا ناشتہ ڈبہ روٹی تے چاہ۔ روٹی بن گئی ڈبہ روٹی، طاقت کہاں سے آئے؟ دودھ بن گیا چائے، تو طاقت کہاں سے آئے؟ سوہݨی سوہݨی مثال ہے۔ اے ولا ہݨ ڈبہ روٹی کر کے ناشتہ کر کے تے ولا ویندوں منڈی۔ جی سائیں کون؟ اے لالا برف دے ناں میکوں آکھݨا کھڑے، لیکن برف دا مالک ٻیا ہے۔ اچھا، چوکی برف آ ڳیا؟ ادھ بلا۔ ادھ بلا، ہݨ گھنسیں؟ اے رات برف آ ڳئے جو میں سویرے گھنساں، لیکن ہݨ آکھیا کھڑے میں کینا گھنساں۔ ہݨ دا اے ݙوجھا گھر ہی بوری والا۔ ونڄ ہیکوں کھڑکا تے ہیکوں اٹھا، ہیکوں آکھ۔ میں ہاں سبزی والا، ٹھیک ہے؟ ونڄ ونڄ کھڑکا ہیکوں، ہاں۔ ہاں، ایہو، ایہو دروازے۔ کھڑکا میں۔ ٹھیک ہے، ہیکوں آکھ، آکھ برف میں نہیں گھندا ہݨ۔ میں ہݨ ویندا پیا چاہ پیوݨ۔ آکھے ہݨ میں برف نہیں گھندا، ٹھیک ہے؟ چاچا طالب موٹا، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ہاں زوبی، کیا ہے؟ نمبر ݙیوݨے کیا لعنتی آ؟ ونڄ ولا۔ اللہ حافظ، سلام۔ اڄ سویرے سویرے گھروں ٻاہر نکلدے پئے سے منڈی دی طرف، لیکن رستے متو صاحب ٹکر پئے۔ متو صاحب، ٻیا سݨاؤ، طبیعت شبیعت؟ ٹھیک ٹھاک، مزے۔ کیݙے ویندے پیو؟ اے پل تے کم تے۔ پل تے کم تے؟ ہاں۔ چلو ٹھیک ہے، چلو اساں تہاݙے نال ڄلوں، ہاں۔ ڄلو جی، ڄلو۔ ٻیا سݨا۔ ٻیا ٹھیک۔ کم کار، طبیعت شبیعت؟ اے تہاݙا بھاݨا ہے؟ اے ساݙا بھاݨا کائنی، میرے پیو دا منجھ ہے۔ ٻاہروں ݙکھاؤں، سین دا کدی بعد ݙکھیسوں۔ ٹھیک ہے، پیو میرا پالی کھڑے۔ متو بھائی کوں چھوڑ کریں تے ہݨ منڈی والی طرف روانہ تھیندے پیوں، ولا رستے دی ویڈیو۔ جتھاں کتھاں ٻکریاں۔ ٹھیک سئیں، طبیعت شبیعت تساں سݨاؤ، کیا حال ہے تہاݙا؟ طبیعت شبیعت۔ ٹھیک۔ منڈی ڄلو تاں کدی ڄلو؟ ادا اساں کم تے۔ واہ جی واہ، ماشاءاللہ، تریجھی نشانی۔ ہاں سئیں، تریجھی۔ سبحان اللہ، بن دیا۔ کاکلے، کاکلے پتر۔ کترا کہنے گیا منڈی؟ او گھر والے۔ بسم اللہ، اللہ سئیاں۔ بسم اللہ۔ خوش تکڑے، ولا کل پرسوں میلہ شروع ہے ولا۔ کل شروع مت، کل پرسوں کتھوں آئے گا؟ کل شروع ہو، ولا دھمالاں شمالاں لڳسن۔ ہاں، ہاں، بالکل لڳسن۔ ولا آپ ہی ہوسوں انشاءاللہ، ویڈیو شیڈیو بݨیندے ودے ہوسوں۔ دھمالاں تساں کھیسو، ویڈیو میں بݨیساں۔ آیا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ہݨ میں ویندا پیاں منڈی، ہاں۔ ٹھیک۔ جی سئیں، اے ٹرالی دی وجہ توں؟ ہاں، او تاں توں مت کر دے رہے۔ بھنڈ تے ٻیا۔ او بھنڈ دے ݙو سارے۔ ٹرالی کیا مٹی سٹݨ آئی؟ او نہ وے، او ݙے بھرتی پا دے۔ اے تاں گٹر لائن دا او ڈھکݨ ہے کیا؟ کیدا؟ ایندا؟ ہاں۔ اچھا، یعنی کہ ڈھکݨ کنوں پاݨی نکلدا پئے۔ ٹھیک، ٹھیک۔ او جوان ذلیل تھیا بڑا سویرے سویرے۔ ٹھیک ہے، اے ݙیکھو، اتھاں سویرے گٹر لائن۔ سائیں، کیا حال ہے سائیں؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ خوش ہے؟ اللہ سئیں زندگی ݙیوے تہاکوں۔ باؤ، کیا حال ہے باؤ؟ خوش تکڑا۔ اجے مانا ٻاہر نہیں نکتا۔ او عمران، توں ہݨ کیݙے ویندا پئیں؟ بھوں گھنݨ سویرے سویرے؟ ماشاءاللہ، تاں چمکدا کھڑے۔ ولا روزی تے ویندا پیا، ہاں؟ چلو، سئیں ونڄو، ونڄو، اللہ سئیں تہاکوں خوش رکھے۔ مانے بھائی دا در حالی بند ہے، رکشہ کڈھیسے ہݨ ٻاہر، تہاکوں ولا ݙکھیندوں جو رکشہ کیویں ٻاہر کڈھیندے۔ ایویں بھائی، بہو بھائی کہنا۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ لیکن ہݨ اڄ ایندا حشر ݙیکھ۔ سارے اٹھی کماں تے ویندے پئے نے، ستے ہݨ اٹھسن۔ ہاں، اے سجھ سر تے آیا کھڑے، اساں مانے سر تے کھڑوں، ایویں۔ ہݨ ایہو ٻاہر نکلے تاں۔ چلو سئیں، تساں تاں ونڄو، اساں تاں حالی دیر نال ویسوں۔ وے نکلو آ سئیں، اساں ٻاہروں ٻاہر کھڑ کھڑ تھک پئے سے۔ ونڄو ہݨ اپݨا رکشہ چھکو، ڄلوں کم تے۔ اڄ مانے دا رکشہ ٻاہر نکلدا پئے۔ واہ۔ جاجا صاحب، تساں منڈی ویسو، امید ہے؟ ہاں، سئیں، منڈی ویندے۔ تہاݙے رکشے صفائی تھیندی پئی، ہاں؟ ہاں، رکشے صفائی ہو رہی ہے۔ لیٹ ہو گیا۔ لیٹ ہو گیا، تساں واقعی لیٹ ہو گیا۔ چل یار۔ اے گٹریں دا حال ہے، اتھوں رکشے وی اوکھے لنگھ تے ویندے پئن۔ مانے بھائی دا رکشہ چھالاں مار تے۔ سیلاب آیا پئے کیا اتھاں؟ السلام علیکم دوستو، میں شاہ حسین، تساں ݙیکھدے پیو سرائیکی چینل تے۔ اڄ مانے بھائی نال اساں ہک ویڈیو بݨاوݨی ہے، بڑی وی آئی پی زبردست۔ او ویڈیو بݨا تے ولا تہاکوں ݙکھیسوں۔ تے اساݙی ویڈیو شروع کرݨ کنوں پہلے اساݙے چینل کوں سبسکرائب کرݨا نہ بھولیں اور لائک کرݨا نہ بھولیں، ٹھیک ہے؟ ایویں؟ تے او بیل والی گھنٹی دباویں، ایویں؟ ہاں، اے بھی یاد ہونا صاحب۔ ایویں سئیں، بالکل، بالکل۔ بیل والی گھنٹی۔ چھک رکھ ہے نا، زور لگا کے۔ واہ، واہ، واہ۔ مانا سارے ہلاں کٹیاں تے اپݨے۔ پر واپس کیوں جی؟ مولوی صاحب غریب دا کھڑے ہویا رکشہ۔ اے لسݨ ہلکا ہی میں واپس۔ ہاں، پیسے نہیں دے، لوا سکے۔ ہاں۔ مانے دا رکشہ فائنلی سئیں سائیکل سٹینڈ تے کھڑ ڳئے تے اساں ویندے پیوں منڈی دے اندر۔ بس، او خیر ہے، کیا کریں نا کھڑے سر تھی ڳئے انہاں دے۔ وصولی ہے شہزاد بھائی۔ کیا دی؟ اے کتنے آنے میں ادھارے۔ اے تاں بھائی احمد دا مال، کاپی ہے تے جو نام شہزاد بھائی دا گھندا پئی۔ اچھا بھائی، کھیرا کتنا ہووے؟ کتنا نہ ہووے، شاپر ہووے۔ بھائی، کھیرا کتنا ہوئے؟ بس جتنا دل کرے ݙے ݙیو ساکوں۔ اٹھ ݙاہ شاپر ݙے ݙیو۔ اے ہک دفعہ لکھن تے اتنا ملسن، ولا لکھن تے چوکھے ملسن۔ اے کہہ رہا تو 500 منگے، 1000 ݙیندا پیا سائیں۔ چوٹی، چوٹی دا علاقہ ہے۔ آوے، اوئے جہاز۔ ویڈیو بݨدی پئی ہے۔ اے کݙاں آسی، نیٹ تے کݙاں آسی؟ نیٹ تے شام کوں چڑھ ویسے، ٹینشن نہ گھن۔ لعنتیا سب۔ اچھا، ایریا۔ او، پیازے دی جالی دے نال کم سئیں دا میلہ ہے۔ عرس ہے۔ میں جݙیں دربار تے ویندا، چراغی پا تے آندا۔ اے ابے کون 400 روپے خرچہ ہے۔ سوری، بے غیرتی ہے۔ میں غریب بندہ یار۔ اڄ پٹھان کونی آیا؟ نظریا کونی آیا؟ وانا بھائی، تساں ݙیکھدے کھڑو۔ آیا کیا؟ اخبار۔ اخبار ہے تیرے؟ لعنتیا، میں کوئی ٻیا کوئی نظر نہیں۔ جلدی کر وے۔ وے بھنڈی پا، توں ٻیا کوئی سمجھ۔ عبیداللہ، تیکوں تریجھا ݙیہاڑا خیر ہے، توں دھاتا کونا کیا؟ او ٻال کوں داݨے ݙس۔ اے ݙیکھو، نال ݙو ٻال ہن، پتر ہن۔ اے آپ ماشاءاللہ پتر ہن جیڑھا آپ کھڑے۔ اوئے عبیداللہ، اے پتر ہن؟ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ سے یاد رکھے۔ اے مالا، تیں کول تاں اوہو چنڳا ہے، ݙو ٻالیں دا پیو تاں ہے۔ پراݨی توں پراݨی خارش دا جڑ توں خاتمہ کر ݙیندی ہے۔ اگر دھدر ہے 3 دن استعمال کرو، چمبل ہے 6 دن استعمال کرو۔ پراݨی توں پراݨی۔ او دیکھ تاں سہی، 1600 بݨدے نے۔ 1600 بݨدے نے، 1500 ݙے ݙے۔ 1650 توں اپݨے ہتھاں نال بݨایا۔ لیݨے لیݨا، سودا اتھے پیا وا۔ چک کے سٹے اڄ۔ سٹ دیویں۔ 1650 بݨایا۔ پورے نے۔ چچا فوٹو تیرے سامݨے تے۔ اے پورے نے پیسے۔ آوے آ خان، اے تیکوں اڄ ملݨ مفت ہے۔ ہاں۔ خان، اڄ توں بڑے جڑے بار ٹکرے ایمان نال۔ اور کیا لگا پیسو؟ ہاں، پیسو، پیسو۔ ہاں بھائی، ہاں بھائی۔ عابد بھائی، گوبھی لینا کھڑے، غور کر۔ اسپیشلی ویڈیو ہک پٹھان واسطے اساں بݨایا سے۔ تے گھر دی چاہ تے ٻاہر دا قہوہ۔ اے مشہور ہے۔ اے اتر لو۔ ہاں بھائی، اتر۔ کہاں رہ جاوے سر نال بیٹھ۔ قہوہ بݨا۔ ݙیکھ کیویں قہوہ ٹھکیندا پئے کپ اچ۔ اے ݙیکھو، نیمبو لڳے گا۔ رس تاں ہے کونا، خدا دا نام من۔ اے ہے۔ ہاں، تو پیسے بڑے دناں بعد آیا۔ پٹھان اڄ سارا پورا کم جیڑھا نا ادھورا کم اڄ پورا تھی ڳئے۔ اساں کوں اڄ سرائیکی دے وچ کوئی ݙوہڑا سݨا یا اساں نال ڳالھ کر۔ اڄ سمجھ توں نیٹ تے چڑھے ہی چڑھے ہیں۔ چڑھے ہی چڑھے۔ اے گھنو سائیں، تہاݙے واسطے، سارے عوام واسطے بݨایا۔ ساری عوام واسطے نہیں، ساݙے واسطے بݨایا۔ ہݨ اساں آمسوں کوئٹہ۔ اساݙی کیا خدمت کریسیں؟ تہاکوں چاہ پلیسوں۔ اتھاں چاہ تھوڑی، قہوے پلیسیں، اتھاں تک جو کٹا کھویسوں۔ کٹا کھویسو؟ ہاں۔ اچھا، پشتو کٹے کیا کہندو؟ کٹے کوں؟ بھل ڳئے۔ بھل ڳئے۔ خان توں کٹا ݙس ساکوں ہݨ او نہ کرا۔ او تے میں ݙسے نا۔ کٹا، اچھا، پشتو ہے، جوں کوں پوٹھے کہندے، پوٹھے۔ پھٹے؟ پوٹھے۔ اساکوں نہیں آندا۔ پوٹھی۔ پوٹھی۔ پوٹھی کیمرہ کوں تو پیچھے رکھ۔ کوئی شاید ٹھیک ہے، ہاں۔ پوٹھی، پوٹھی۔ اچھا، من بھی ݙسیا سے جو گھر دی چاہ تے ٻاہر دے قہوے وچ کتنا فرق ہے۔ ہاں، تیکوں اڄ دید کیویں پے ڳئی ساکوں؟ او آواز نہ مارے۔ دید کیویں؟ آواز مارن تے۔ تشویش کو۔ بھراوو، اے ہے پٹھان، لیکن اساݙے نال رہ رہ تے سرائیکی ٻول گھندے۔ ہر شے بھل ڳئے۔ بھل ڳئے؟ ہاں۔ کیا پشتو بھل ڳئے؟ خان جی فائنلی ساکوں قہوہ پلا ݙتے تے اساں ہݨ ویندے پیوں، رکشہ مال لوڈ تھیا کھڑے۔ ولا ویسوں ہݨ اپݨے پھٹے تے۔ تے خان بھائی چوکھے پیسے؟ پیسے یار نہ ݙیو یار، جگر ہو تساں۔ واہ وے، اے ایندا مطلب ساکوں انعام ݙتی کھڑی، ہاں۔ انعام ݙتی کھڑی، اساں کوں میڈیا۔ من بھی اڄ منہ آکھی کھڑے، اڄ پیسے نہ پیسے نہ ݙیو۔ پیسے نہ ݙیو، صرف مووی تے۔ ہݨ اساں تیرے نال ادی کوئٹہ ملݨ آسوں، ملساں؟ ملسوں، کیوں نہ ملسوں؟ انشاءاللہ۔ وچیسیں تاں کائنا؟ نہ، نہ۔ قہوہ؟ کوئی اتھاں قہوہ وچیندا رہندے، کیا کریندی؟ تیکوں کہنا وچیسوں یار۔ نہیں، نہیں، اتھاں قہوہ وچیندی، کیا کریندی؟ قہوہ یار، کیا وچیسوں اتھاں؟ اتھاں کیا دا کاروبار کیا ہے؟ پتہ نہیں یار، بولنا نہیں۔ اینکوں سرائیکی بالکل آمدی ہے، لیکن اٹک اٹک تے۔ کوئی ڳالھ اینکوں سمجھ آمدی ہے تاں ٻول لیندے، جے نہ آوے تاں روک لیندے۔ اساں کہندے میں کجھ نہیں آندے۔ لیکن اے پٹھان تساں ݙیکھ گھدے وے، بالکل سرائیکی الیندے۔ ساکوں لڳدا نہیں جو اے پٹھان ہے۔ اے وا نا؟ ہاں۔ رلوڑ تاں نہیں ہوئے۔ چل ٹھیک ہے یار، مانا آج نو۔ ہاں مانا، ہاں مانا، ہاں مانا، ہاں مانا، او تیری جان، او تیری جان۔ چھڑو اوئے، چھڑو، چھڑو، چھڑو۔ چھڑو، خدا دے بندے دا سیریس تھی ڳئن۔ او تیری نا۔ پرے، پرے، پرے ہو جاؤ بے۔ اے کیا تھئے؟ کیویں مذاق، مذاق ہے سیریس؟ مذاق ہے لڑ پئے۔ چنڳیاں، چنڳیاں کیا کوں پھٹ ڳئن؟ ݙوہیں آپس ہے۔